بلوچستان سرکار ءِ ربالکار فرح حسیم شاہ ءَ گوشتگ کہ سرینا ہوٹل ءَ منی شاہ خرچیانی بابت ءَ وش نیوز ءَ رپورٹ شنگ کتگ۔ اے درگت ءَ من وش نیوز ءَ لیگل نوٹس دیم دئیگ ءَ آں۔ زانگ بہ بیت کہ لہتے روچ ءَ پیسر فرح حسیم شاہ ءِ شاہ خرچیانی بابت ءَ وش نیوز ءَ رپورٹ شنگ کنگ بوتگ۔ پریس کانفرنس ءِ نیام ءَ آئی ءَ وش نیوز ءِ لوگو ہم چست کتگ ءُ گوشتگ کہ من وش نیوز ءَ لیگل نوٹس دئیگ ءَ آں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوں بلوچستان ءِ پیسرگیں سروزیر جام کمال خان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ جام کمال خان ءِ ٹولی ءِ ایدگہ باسک ہوار بوتگ اَنت۔ گند ءُ نند ءَ سیاسی جاورانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ پاکستان مسلم لیگ ءِ سروک ءُ پیسرگیں مزن وزیر نواز شریف ءَ گوشتگ کہ من زوت پاکستان ءَ روگ لوٹاں۔ درملک ءَ یک روچے نندگ ہم گران اِنت۔ مریم نواز ءِ ہلاف ءَ مقدمہ دروگے بوتگ اَنت۔ درستیں مقدمہ سیاسی بوتگ اَنت، واجہ ہدا ءَ دروگ بند پاشک کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ پاکستان ءِ راج دپتر ءَ فیصلہ کن وہدے اتکگ۔ مئے سرا پی ڈی ایم ءِ سرکار مشگ بوتگ۔ اے ملک ءِ مزن وزیر گوشیت مئے کمک ءَ بکنئے۔ شہباز شریف گوشیت کہ من لوٹگ ءَ نیاتکگاں، بلے منی مجبوری اِنت۔ شہباز شریف ءِ وڑیں مردم زر دزی کناں ءُ درملک ءَ دیم دینت۔ بلوچستان ءِ ہار ءَ چہ سرمندیں دمگ ءَ یک روچے ءِ تہا جتا جتائیں نادراہیانی سبب ءَ 6000 کیس دیما اتکگ۔ بلوچستان ءِ دمگ نصیر آباد، کوئٹہ، جعفر آباد ءُ ایدگہ دمگ ہار ءِ سبب ءَ سک باز اثرمند اَنت۔ مہلوک ءِ مزنیں کچے جتائیں نادراہیانی آماچ اَنت۔ سندھ ءِ ہار ءَ چہ سرمندیں دمگ ءَ جتائیں نادراہیانی سبب ءَ چار مردم بیران۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ردا دادو ءِ دمگ میڑ ءَ ملیریا ءُ گیسٹرو ءِ سبب ءَ اے نادراہ بیران بوتگ۔ ملیریا، دل ءُ لاپ ءُ ایدگہ نادراہیانی سبب ءَ تننگہ تک 40 مردم بیران بوتگ۔ چائنا اوورسیز پورٹس ہولڈنگ کمپنی آؤکیں یک ءُ دو سال ءَ دگہ 50 چینی کمپنیاں گوادر فری زون ءَ آرگ ءِ واستہ تیار اِنت۔ کوپیک ءِ گوشگ اِنت کہ گوادر فری زون ءِ 60 ایکڑ فیز 1 ءَ پیسرا چہ 38 چینی کمپنی ءُ 12 پاکستانی سرمایہ کاری کنگ ءَ اَنت۔ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑ ءَ سبی ءَ ہم آرت ءِ تنگی ودی بوتگ۔ سبی ءَ 20 سیر ءِ گونی 2300 ءَ بہا کنگ بوہگ ءَ اِنت۔ آرت ءَ چہ نیزگاریں مردمانی دست رس ءَ ڈن بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ یک نیمگے ہار ءَ مارا تباہ کتگ، دومی نیمگ ءَ گران بہائی ءَ مارا جنجالانی آماچ کتگ۔ ملک ءِ مستریں شہر کراچی ءَ ڈینگی ءِ نادراہی ءِ سبب ءَ تننگہ تک 34 مردم بیران۔ محکمہ جان سلامتی ءِ رپورٹ ءِ ردا گوستگیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءَ ڈینگی ءِ 260 نوکیں کیس رپورٹ۔ کراچی ءَ ڈینگی ءِ نادراہانی تہا روچ پہ روچ گیشی آہان اِنت۔ 1 اکتوبر ءَ تیل ءِ نہاد ءَ 16 کلدار کمی ءِ گمان اِنت۔ دستاویز ءِ ردا اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 16 کلدار، پیٹرول ءِ نہاد ءَ 7 کلدار، گاسلیٹ ءِ نہاد ءَ 14 کلدار ءُ لائٹ ڈیزل ءِ نہاد ءَ 10 کلدار 87 پیسہ یک لیٹرے ءِ سرا کم بوت کنت۔ بلوچ قوم پرست راہشون یوسف مستی خان بیران بوتگ۔ واجہ مستی خان چہ بازیں روچ نادراہ بوہگ ءَ پد اے کوڑے دنیا یلہ دات ءُ وتی ہنکین ءَ شت۔ یوسف مستی خان ءِ پہ بلوچ راج ءِ حق ءُ حقوق ءَ کتگیں جہد ءُ محنت داں زمانگے ءَ یات کنگ بنت۔ یوسف مستی خان ءَ نگیگیں جاوراں بلوچ راج ءِ حق ءِ گپ جتگ ءُ واجہ باز مہروان ءُ دوستی کنوکیں بامردے بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ہیون فیلڈ ریفرنس ءَ مریم نواز ءُ کیپٹن ریٹائرڈ صفدر ءِ سزا کالعدم قرار داتگ ءُ آ بری کتگ اَنت۔ مریم نواز ءِ نااہلی ہم ہلاس کنگ بوتگ۔ ہیون فیلڈ ریفرنس ءَ سزا ءِ ہلاف ءَ مریم نواز ءُ کیپٹن ریٹائرڈ صفدر ءِ اپیلانی سرا اسلام آباد ہائی کورٹ ءَ کیس گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ مریم نواز، کیپٹن ریٹائرڈ صفدر آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ دراجیں چکاسی ءَ پد راستی دیما اتکگ، ما بے گناہ ثابت بوتگیں، پاکستان ءَ ہچ بر ہچ کسی اے رنگ ءَ احتساب نہ بوتگ، ہماہاں کہ مئے ہلاف ءَ کیس جوڑ کتگ آ بے سوب بوتگاں۔ عمران خان تنیگت ءَ کہ نہ زانت کہ ملک ءِ سلامتی ءَ گوں لیب کنگ چنچو ہترناک انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان ءَ چرشی ءَ پیسر ہچ میوزیم نہ بوتگ۔ میوزیم ءِ جوڑ کنگ ءِ مول ءُ مراد وتی راجدپتر ءِ بابت ءَ آگاہ کنگ انت۔ گوستگیں روچ ءَ سردار اختر مینگل ءَ گوں گپ ءُ تران بوتگ۔ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ سرکار ءَ ہوار بوگ ءِ بابت ءَ شور ءُ سلاہ کنیں۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ گیس ءِ تنگی ءِ جاورانی سرا ہنگامی دیوان۔ دیوان ءَ شاہد خاقان عباسی، ہزانگ ءِ وزیر اسحاق ڈار، مصدق ملک ءُ مزن وزیر ءِ سلاہکار احد چیمہ ءَ بہر زرتگ۔ دیوان ءَ زمستان ءَ گیس ءِ لوٹ ءُ سپلائی ءُ گیس پجارینگ ءِ بابت ءَ جوڑ کتگیں پلان ءِ سرا تفصیلی بریفنگ دیگ بوتگ۔ مزن وزیر ءَ کڈنی داتگ کہ عمران خان ءِ دور ءِ سرکار ءَ کرونا ءِ سبب ءَ میان استمانی منڈی ءَ کم نہاد ءَ گیس ءِ فائدہ چست کنگ نہ بوتگ۔ پیسرگیں بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ آرمی چیف ءَ باز بر ءَ عمران خان ءَ گوشتگ کہ مزن وزیر ماڑی ءَ گپ کنگ محفوظ نہ انت۔ ہندوستانی ایجنسیاں مزن وزیر عمران خان ءَ گپ ءُ تران ہیک کنگ ءِ واستہ پیگاس پروگرام بہر زرتگ۔ نیشنل پارٹی ءِ صدر ءُ پیسرگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءُ جان محمد بلیدی ءَ واجہ یوسف مستی خان ءِ بیرانی ءَ وتی دلپدردی درشان کتگ ءُ گوشتگ کہ واجہ یوسف مستی خان یک ترقی پسند، قوم پرست ءُ بہادریں راہشون ءُ راستی انسانے بوتگ ءُ آئی ءِ پہ بلوچ راج ءِ حق ءُ حقوق ءَ کتگیں جہد ءُ محنت داں مدتی ءَ یات کنگ بنت۔ ڈالر ءِ نہاد ءَ یک رندے پدا کمی آہانی۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد 1 کلدارے 87 پیسہ کم کتگ، چرشی ءَ پد 1 ڈالرے 230 کلدار 87 پیسہ ءَ سر۔ اسحاق ڈار ءِ واتری ءَ پد بیپاری 5 روچانی انٹر بینک ءَ ڈالر 8 کلدار 46 پیسہ سستا۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ ہار ءِ سبب ءَ 30 ارب کلدار ءِ تاوان بوتگ۔ امریکہ ءِ تر ءُ تاب ءِ مول ءُ مراد ہار آماچانی واستہ کمک گرگی۔ عمران خان ءَ ملک ءِ خارجہ پالیسی ءُ معیشت تاوان داتگ۔ ردی عمران خان بہ کنت ءُ سزا اسد مجید ءَ بہ رسیت، اے مزنیں ناانصافی۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ قومی سلامتی کمیٹی ءِ دیوان۔ دیوان ءَ بنجاہی وزیر ءَ ابید سروس چیفز، حساس ادارہانی سروک ءُ ایدگہ واکداراں بہر زرتگ۔ دیوان ءَ آڈیو لیکس معاملہ ءِ سرا چار ءُ بچار کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ صدر ءَ ڈینٹل کلینک ءَ چینی باشندہانی کوش ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ سی ڈی ڈی تھانہ ایس ایچ او پریڈی ءِ مدیت ءَ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ کوش ءُ ناشرکاری ءِ دفاع ءَ توار کنگ بوتگ۔ تیرگواری ءِ ویل گوستگیں روچ ءَ پیش اتکگ۔ تیرگواری ءَ یک چینی یے کشگ بوتگ ءُ دو ٹپی بوتگ۔